ردی دی ٹوکری سٹ ݙتی ہے۔ جناب، کوئی ساݙے تھاݨے دے سݨݨ والا کائنی، او بااثر لوگ ہن، او اپر پنجاب دے ہن، ایس ایچ او آہدے تہاݙا اتھاں کوئی سݨݨ والا کائنی، انہیں دے اپر پنجاب دے لوگ ہن، انہیں دے بڑے تعلقات ہن، میں ایندے اچ بے بس ہاں، لیکن او جتنی ایف I R اگر کراون تو میں تہاݙے خلاف ݙے سڳداں، میں انہیں دا اڳوں میں بے بس ہاں، لہذا ہݨ میکوں ڈی پی او صاحب نے جیڑھے ساݙے خلاف ایف I R تھئی ہے، ڈی پی او صاحب نا پریشر ہے میݙے اتے، تے میں تہاݙے خلاف ایف I R جیڑھی ݙتی میں او ڈی پی او صاحب دے کہݨ دے اتے، لہذا جناب ساکوں انصاف ملیا ونڄے، ساکوں وزیر اعلیٰ پنجاب، وزیر اعظم کنوں ریکویسٹ ہے جناب، اے پولیس دا نظام جیڑھا ہے نا، جناب آہدے ہن کہ اساں پولیس دا نظام صحیح کریسوں، جناب پولیس دا نظام کوئی بالکل صحیح کائنی۔ اے خاص کر جیڑھے تھاݨے دیہات تے نا، صرف او رشوت دا اے بازار گرم کیتا ہوئے نے، کوئی انصاف کائنی جناب۔ ایس ایچ او عرفان اکبر ہے سر انہیں دا ناں، تے ٻیا ہے ارشاد کاظمی صاحب۔ جناب، اے اپݨے ساݙے تھاݨے دے اتے اے کوشش کرن کہ اساں اتھائیں لڳوں تاکہ اساں پیسہ کماؤں، لیکن اتھاں کوئی وی کوئی نہیں، جیندے اتے جیویں ایف I R ݙے ݙیوݨی، انہیں کول کوئی پچھݨ والا کائنی۔ جناب، ساݙے اتے ݙو ایف I R تھی چکن، نہ ساݙا کوئی کٹھ تھئے، نہ کوئی انکوائری تھئی ہے۔ جناب، بس جیویں مرضی آوے لکھ تے ݙے ݙتے نے۔ ہݨ پچھلی ایف I R ساݙے تے ساکوں پتہ ہی کائنی، نہ کوئی کٹھ ہے، نہ اساں شامل تفتیش تے ہیں، لیکن ساݙے خلاف ایف I R تھی ڳئی، سارا کجھ۔ لیکن حالی تک کوئی کٹھ کریندے ہی نہیں۔ اور اساں کٹھ تے کتھ ڳالوں؟ اساں ویندے چکر لا تے واپس آ ویندے۔ میں پہلے پرچے گرفتار ہاں۔ ہݨ اساں کوں کوئی گرفتار کائنی، اساں عبوری ضمانت کرائی ودے ہیں۔ جناب، ساݙے اتے جیویں مرضی آئے لکھ ݙتے نے۔ ساݙی درخواست ہے، بݨدا ہے ساݙا حق آ، ساݙی بچی آئی، اونکوں بے عزت کیتے نے روڈ دے اتے۔ لے ڳئے انہیں میݙے بھتیجے کوں، اینکوں وی کٹے نے، اتھاں مارے نے، زد و کوب کیتے نے، لیکن ساݙی تاں کوئی سݨوائی کائنی تھئی۔ علی دے کپڑے پھٹ ڳئے، میݙے پھٹ ڳئے، پولیس موقع تے آئی ہے۔ آر پی او صاحب کوں ملے ہیں جناب، انہیں کوں درخواست ݙتی ہے سی آر پی او صاحب کوں۔ ساݙی درخواست the number بھی ہے، درخواست سارا کجھ بھی ہے، لیکن انہیں بھیجی ہے۔ اون دے باوجود جوں ہی درخواست پنی ہے، اتھاں 10 تاریخ کوں جو اساں آر پی او صاحب کوں ݙتی ہے، 13 تاریخ کوں اتھاں ساݙے خلاف ایف I R تھی ڳئی ہے۔ سݨݨ دے باوجود کوئی شے، کوئی نہیں سݨݨ والا جناب۔ جاں من مانی ہے اتھاں ساݙے دیہات وچ تھاݨے دے۔ جو وی جیویں لکھ ݙیون، کوئی نہ انکوائری ہے، بااثر بندہ ہے جناب۔ او پہلے بھی ہک ایف I R کرائی ہے، ہݨ بھی کرا ݙتی نے۔ او ریحان نواز ہے سئیں، فیصل آباد دا رہݨ والا ہے۔ او اتھاں کے انہاں دا کافی رقبہ ہے جناب۔ او ریحان نواز ہے، انہاں سمن نواز دا پتر ہے۔ او اپݨے نوکریں نال مل کے تے ہݨ بھی او اپݨے نوکریں کوں مدعی بݨا تے، جو پہلے ایف I R Muhammad Akram دے ناں ݙتی ہے، ہݨ ݙوجھی ایف I R ہوں کوں مدعی بݨا تے جناب، ہکے بندے اٹھ 10 بندے دے، پہلے بھی اٹھ 10 بندے دے، ہݨ اے اٹھ بندے دے اتے اے جناب ایف I R ݙتے اور ساݙے اتے پسٹل پا ݙتے نے، ہر شے جو مرضی آئے، سوٹیاں، خنجر، ہر شے ساݙے اتے او پا ݙتی ہے تے ساݙے اتے ایف I R, ساݙی درخواست اڄاں توڑی جناب اے درخواست موجود ہے۔ اے اساں ایس ایچ او دے اتھاں ساݙے او ٹیگ لڳا ہویا ہے درخواست دا، کوئی ساݙی درخواست دی کوئی کارروائی نہیں تھئی۔ لیکن حالی تک کوئی کٹھ کریندے ہی نہیں۔ اور اساں کٹھ تے کتھ ڳالوں؟ اساں ویندے چکر لا تے واپس آ ویندے۔ میں پہلے پرچے گرفتار ہاں۔ ہݨ اساں کوں کوئی گرفتار کائنی، اساں عبوری ضمانت کرائی ودے ہیں۔ جناب، ساݙے اتے جیویں مرضی آئے لکھ ݙتے نے۔ ساݙی درخواست ہے، بݨدا ہے ساݙا حق آ، ساݙی بچی آئی، اونکوں بے عزت کیتے نے روڈ دے اتے۔ لے ڳئے انہیں میݙے بھتیجے کوں، اینکوں وی کٹے نے، اتھاں مارے نے، زد و کوب کیتے نے، لیکن ساݙی تاں کوئی سݨوائی کائنی تھئی۔ علی دے کپڑے پھٹ ڳئے، میݙے پھٹ ڳئے، پولیس موقع تے آئی ہے۔ سر، آر پی او کول ہی ڳالھ اساں کہ او جیڑھے او سفارش تے زور تے ٻیٹھے، او کجھ کریسن۔ سر، اوہے خود آہدن۔ ہݨ ساکوں تاں پتہ کائنی سئیں۔ اساں ہݨ ویندے ہیں سر، ڈی پی او۔ آہدن انہیں کول وݙی سفارش ہے، پیسہ ہے۔ او آہدن ݙوجھی او اپر پنجاب توں سفارش کرا ݙیاں۔ اور ٻئی جتنی چاہن کرا سڳدن۔ او آہدن تہاݙے تے 10 پرچے کراون تاں کرا سڳدن، یعنی ول قانون ناں دی چیز ہی کائنی۔ جی۔ انشاءاللہ۔ اتھوں تھاݨے توں آکھے نے۔ اور ہاں، عرفان اکبر ایس ایچ او صاحب، او آہدن جتنا ہی کراون۔ ہݨ 19 کوں پیشی ہے، اساں ڳئے تھے ضمنی اچ، نہ اساں شامل تفتیش تے، نہ کوئی ڳالھ نہ بات، او سارا کجھ شامل تفتیش تھی ڳئے، انہیں the record ہی بݨ ڳئے سارا کجھ۔ ہݨ او اپݨے منہ آہدے جو ایف I R جھوٹی ہے، لیکن میں کیا کراں؟ صرف تے اے ریحان نواز انہیں دے مجرم تھوڑے پورے علاقے کوں تصدیق کرن، پولیس کرے، آر پی او صاحب کرن، ساݙے تے فرد جرم۔ چوہدری ریحان نواز دے اوندے کٹھے آئی اکرم، او 25/7 کوں آ تے اتھوں میں تے میری گھر والی آندے پئے ہاسے، انہیں اتھاں کار دی ٹکر ماری، ساکوں سٹے، ݙوجھا او ساݙے نال لڑݨ شروع کر ݙتے نے۔ میݙے کپڑے پھٹ ڳئے ہن، میری گھر والی دے کپڑے پھٹ ڳئے ہن۔ اساں اتھوں 15 تے کال کیتی ہے، پولیس موقع تے آئی ہے، لیکن ساݙی کوئی کارروائی کائنی۔ انہیں ماتوں الٹا اساں آر پی او صاحب کوں آکھیا، اساں کہ ساݙے نال اے زیادتی کیتے نے سارا کجھ۔ الٹا انہیں نے پیسے دے زور تے، سفارش دے زور تے پرچہ ساݙے اتے کرایا۔ آر پی او دے درخواست دے باوجود وی انہیں ایف I R ساݙی درخواست دے نال ٹیگ لڳا سارا کجھ، ساݙی درخواست کوں دفتر داخل، اوندی کوئی شے کائنی۔ ڈی ایس پی صاحب کول ڳئے، انہیں آکھیا اساں ایکوں ݙیکھ تے چھان بین کریں۔ ریحان نواز، اکرم ہکڑا، اسلم ہکڑا، افتخار رٹا۔ اے ریحان نواز اتھاں اوندا رقبہ ہے، اے باقی اوندے مجیر ہن۔